بی این پی، نیشنل پارٹی، پی ٹی I, a N P, P T M, زمیندار ایکشن کمیٹی و بلوچستان بار کونسل ءِ رہشون ءَ پریس کانفرنس کتگ۔ بی این پی رہشون ساجد ترین ایڈووکیٹ ءَ گوشتگ کہ طاقت ءِ زور ءَ جیڑہ گیش ءُ گیوار بیت نہ کناں۔ بلوچستان ءِ زالبول دگانی سرا گران روپ کنگ بیتگاں۔ 6 اپریل ءَ لانگ مارچ کوئٹہ ءَ رو۔ نیشنل پارٹی ءِ رہشون کبیر احمد محمد شہی ءَ گوشتگ، سرکار ءَ گوں جیڑہاں گوں سنجیدگی ءَ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ 6 اپریل ءِ وھد ہست اے۔ بلوچستان ءِ مستریں جیڑہ بیگواہیں مردمانی جیڑہ اے۔ کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا انٹرنیٹ سروس گوستگیں بازیں روچاں یکشل ءَ معطل اے۔ انٹرنیٹ سروس ءِ معطلی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اے۔ دومی نیمگ ءَ بلوچستان سرکار ءِ ربالکار ءِ گوشگ اے موبائل ڈیٹا ءُ انٹرنیٹ سیکیورٹی بیم ءِ سبب ءَ بند کنگ بیتگاں۔ بارکھان ءَ طبی کمک دیگ ءَ پد فورٹ منرو ءَ ریفر کنگ بیتگاں۔ یکے کہول ءِ شش مردین ءُ سئے کسانیں چک ہواراں۔ سانگھڑ ءِ کشت ءُ کشاری آپ ءِ کمی ءِ سبب ءَ زمیندار باز پریشان ءُ تکانسراں۔ دومی نیمگ ءَ دریائے سندھ ءَ گیشیں کینال جوڑ کنگ بوگ ءَ، چریشی ءِ سبب ءَ مزنیں معاشی تباہی کیت۔ سانگھڑ ءِ آپ ءِ کمی ءِ سبب ءَ لیمبو، امب ءُ ایدگہ باگاں تاوان بیگ ءَ۔ توانائی بنجاہی وزیر اویس لغاری گوشتگ، گڈو ءُ نندی پاور پلانٹس ءِ نجکاری کنگ ءَ، سرکار نوں لین ءِ زورگ ءِ واستہ یکیں ادارہ نہ ایں، لین ءِ زورگ ءِ واستہ پرائیویٹ شعبہ آرگ ءَ ایں۔ اولی مرحلہ ءَ سئے ڈسکوز ءِ نجکاری بیگ ءَ، سئے ڈسکوز ءِ تہا آئیسکو، گیپکو، فیسکو ہواریں۔ بلوچستان ءَ 55 ارب کلدار ءِ ٹیوب ویلز ءَ سولر انرجی ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اسٹاک مارکیٹ ءِ گیشی حکومتی پالیسیانی سرا سرمایہ کارانی بیسہ ءِ پژدر ءَ۔ اسٹاک مارکیٹ ءِ گیشی حکومت ءِ سنجیدگی ءَ درشان کاں۔ آئی ءَ گوشتگ کہ لین ءِ نہاد ءِ کمی ءَ چہ لوگی صارفین ءَ ہم باز ریلیف رسی، کاروباری برادری ءُ صنعتی برادری ءِ واستہ ہم وشیں ہالے۔ صدر مملکت آصف علی زرداری ءِ ہلاپ نازیبا پوسٹ شیئر کنگ ءِ سرا ایس I او ابراہیم حیدری ءِ ہلاپ پولیس ءَ مقدمہ درج کنگ بیتگ۔ کراچی پولیس ءَ اسٹیشن انویسٹیگیشن افسر ابرار شاہ ءِ ہلاپ پیکا ایکٹ ءِ ردا مقدمہ درج کتگ ءُ سکھن پولیس ءَ ابرار شاہ دزگیر کتگ۔ مقدمہ سکھن تھانہ ءِ ڈیوٹی افسر ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ چیئرمین نیپرا وسیم مختار ءَ گوشتگ، لین نہاد ءَ آیوکیں ہفتگ داں مجموعی ریلیف 5 کلدار 1 یونٹ چہ گیش بیت۔ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ 1 یونٹ لین 1 کلدار 71 پیسہ ارزان کنگ ءِ درخواست ءِ سرا نیپرا ءَ کیس گوش داشتگ۔ درخواست سماعت ءِ نیام ءَ پاور ڈویژن حکام ءَ گوشتگ، اپریل ءَ چہ جون داں اے ریلیف ہمک ماہ ءِ واستہ دیگ ءِ درخواست اے۔ پیسریگیں سروزیر پنجاب حمزہ شہباز ءَ گوشتگ کہ لین نہاد ءِ کمی ءِ سبب ءَ مزنیں ریلیف رستگ۔ مزن وزیر شہباز شریف، نواز شریف ءُ نون لیگ ءَ یک دگرے ءِ وعدہ سرجم کتگ۔ معیشت ءِ بحالی ءُ مہلوک ءَ ریلیف دیگ ءِ وعدہ سرجم بیتگ۔ لین نہاد ءَ 7 کلدار کمی ءَ چہ زراعت، صنعت ءُ تجارت ءِ واستہ وش آئندے۔ مشیر اطلاعات خیبر پختونخوا بیرسٹر سیف ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءَ کس ءَ اسٹیبلشمنٹ ءَ چہ مذاکرات ءِ نوکیں ٹاسک نہ داتگ۔ بانی ءَ گند ءُ نند ءِ نیام ءَ گوشتگ، ذاتی فائدہ ءُ رہائی واستہ ہچ گپ نہ کنیں۔ بانی پی ٹی I ءَ چہ گند ءُ نند ءَ حکومتی معاملات، ناشرکاری، افغانستان ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید ذوالفقار علی بھٹو ءِ سالروچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ مروچی عظیم رہشون ءِ سالروچ ءَ ہمائی ءَ کہ قوم ءَ نوکیں راہ پیش داشتگ۔ شہید بھٹو مایوسی ءُ تہاری ءِ پرامیتیں نوکے بیتگ۔ ملک ءِ مھکمی ءِ نیمگ ءَ گامزن کتگ۔ پاکستان ءِ دفاع ناقابل تسخیر جوڑ کنوکیں شہید بھٹو ءِ کرد ہچ بر شموشگ نہ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، ذوالفقار علی بھٹو ءِ مشن ءَ برجاہ داریں۔ ذوالفقار علی بھٹو ءِ برسی ءِ موہ ءَ وتی کلوہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءِ عظیم راہشون شہید ذوالفقار علی بھٹو ءِ برسی ءِ موہ ءَ آئی ءِ ہزمت، جہد ءُ قربانی ءَ خراج عقیدت پیش کنیں۔ شہید ذوالفقار علی بھٹو پاکستان ءِ دیمروی، وتواکی ءِ راہ ءَ گامزن کتگ۔ جھالاوان عوامی پینل ءِ راہشونانی نیمگ ءَ چہ کوئٹہ ءَ پریس کانفرنس برجم دارگ بیتگ۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ راہشوناں گوشتگ کہ ورناہاں وانگ ءُ زانگ دیوکیں پروفیسر عاشق عثمان شہید کنگ بیتگ، آ وہد ءَ سردار اختر مینگل ءَ پرچا نندانک نہ داتگ۔ ہمے وڑا بلوچستان ءِ بازیں ویل ءَ بازیں مظلوم شہید کنگ بیتگاں، آ وہد ءَ ہم بلوچستان نیشنل پارٹی ءَ توار چست پرچا نہ کتگ۔ سینئر سیاستدان ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری خان رئیسانی تحریک تحفظ آئین پاکستان ءِ ہمراہ ہمگرنچیں پریس کانفرنس ءَ گوشتگ کہ جب تحریک تحفظ آئین پاکستان ءَ ہوار گل اقتدار ءَ کاینت، گار ءُ بیگواہیں مردمانی بازیابی واستہ باضابطہ پہل جوڑ کنیں ءُ صوبہ ءِ سیاسی عمل ءَ ادارہاں دزمانجنی ءَ ہم ہلاس کنیں۔ گڑھی خدا بخش ءَ پیسریگیں مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ بانی چیئرمین شہید ذوالفقار علی بھٹو ءِ 46می برسی مروچی برجم دارگ بیگ ءَ۔ سالروچ ءِ درگت ءَ تیوگیں ملک ءَ چہ کارندہانی آمد ءِ رد برجاہیں، جبکہ اے جلسہ ءَ چہ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءُ ایدگہ مرکزی قائدین تران کن انت۔ جمہوری وطن پارٹی ءِ راہشون نوابزادہ گوہرام بگٹی دزگیر کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر ڈیرہ بگٹی ءَ نوابزادہ گوہرام بگٹی ءِ دزگیری ءِ واستہ 3MPO ءِ ردا احکامات شنگ کتگاں۔ پولیس ءِ ٹیم ءَ بگٹی ہاؤس ڈیرہ بگٹی ءَ چہ ابید مذمت نوابزادہ گوہرام بگٹی حراست ءَ زرتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ فرمان ءِ ردا انوگیں تعینات بیوکیں صوبائی الیکشن کمشنر بلوچستان جناب علی اصغر سیال صاحب ءَ کوئٹہ ءَ وتی عہدہ ءِ چارج سنبھالتگ۔ دفتر ءَ سر بوہگ ءِ سرا جوائنٹ صوبائی الیکشن کمشنر بلوچستان شبر عباس بخاری ءُ سینئر افسران ءَ ایشی ءَ وش اتک کتگ۔ بلوچستان ءَ روکیں سال ءَ کونگو وائرس ءِ اولی کیس رپورٹ بیتگ۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءِ انتظامیہ ءِ ردا روکیں سال ءِ نیام ءَ انگت ءَ کونگو وائرس ءِ یک کیسے رجسٹر بیتگ۔ کونگو وائرس ءَ چہ 18 سال ءِ اثرمندیں نادراہ ءِ سیادی بلوچستان ءِ ضلع پشین ءَ چہ ءُ مارچ ءِ گڈی ہفتگ ءِ نیام ءَ نادراہ بیران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ روکیں سال پرائیویٹ حج کوٹہ کمی بوہگ ءُ بازیں پاکستانی پرائیویٹ کوٹہ حج ءَ چہ زبہر بوہگ ءِ نوٹس زوران ءَ زوت انکوائری ءِ فرمان داتگ ءُ انکوائری ءِ واستہ سئے باسکی کمیٹی جوڑ کنان ءَ 3 روچ ءَ ذمہ واری ءِ تعیناتی ءِ ہم فرمان داتگ۔ کمیٹی چیئرمین سیکرٹری کابینہ ڈویژن بی۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ کینال ءِ منصوبہ بند کنگ ءِ دزبندی کتگ۔ سر وزیر سندھ سید مراد علی شاہ ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ، مئے سپورٹ ءَ چہ حکومت ہلگ ءَ، پاکستان پیپلز پارٹی ءَ ابید حکومت نزورے، اگاں کینال جوڑ بی گڑا پیپلز پارٹی حکومت ءَ چہ وتی سپورٹ واتر زیری۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، I am F ءَ چہ ریلیف رسگ ناممکن بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ کوشست ءَ چہ مہلوک ءَ ریلیف رستگ۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ نواز شریف ءِ راہشونی، آرمی چیف جنرل سید عاصم منیر ءُ دوست ملکانی کمک ہواریں۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ الیکشن ءَ پد پاکستان بازیں جیڑہانی دیمپان بیتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ لینڈ ٹیرف کمی شریں گامے۔ وتی بیان ءَ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ لینڈ ٹیرف ءَ مہلوک ءَ گیش ریلیف دات کنیں۔ آئی ءَ گوشتگ واپڈا ءِ نجکاری ءِ جار منظور نئیں، حکومت سرکاری مفت لین ءِ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، ہمینچو حکومت اتکگاں آہاں آئی پی پیز ءَ سپورٹ کتگ۔ گپ اے نئیں لین ارزان بیتگ، بلکہ ہما کس ءَ فراڈ کتگ دیما آرگ بہ باں۔ مزن وزیر ءَ چہ لوٹ کنیں فرانزک آڈٹ بہ کنائینی۔ کراچی ءَ نیوز کانفرنس ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، لین ءِ نہاداں گیش ریلیف رسگ لوٹی۔ ملک ءَ نون لیگ، پیپلز پارٹی، پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ حکومت بیتگ۔ کراچی ءِ دمگ کورنگی کریک ءَ کڈ ءَ لگتگیں آس ہپت روچ ءَ پد تنیگت ءَ توسینگ نہ بیتگ۔ پولیس ءِ ردا اثرمندیں جاہ تیوگیں وڑ ءَ بند کنگ بیتگ۔ ہنگامی جاورحال ٹہینگ ءِ واستہ کے ایم سی ءُ فائر ٹینڈرز آ جاہ ءَ موجود اَنت۔ پیری پمپنگ اسٹیشن ءِ سر لین بحال بوگ ءَ پد کراچی ءَ آپ ءِ فراہمی بندات بیتگ۔ واٹر کارپوریشن ءِ ربالکار ءِ ردا لین ءِ بریک ڈاؤن ءِ سبب ءَ شہر ءَ 43 ایم جی ڈی آپ ءِ کمی ءِ دیمپانی بیتگ۔ لین ءِ بریک ڈاؤن ءِ سبب ءَ لانڈھی، کورنگی، شاہ فیصل، بن قاسم ءُ ڈی ایچ اے دمگ اثرمند بیتگاں۔ پاسپورٹ ءِ درجہ بندی درگت ءَ نوکیں لڑ شنگ کنگ بیتگ۔ ایشی ءِ ردا پاکستانی پاسپورٹ یک رندے پدا نزور بیتگ۔ نوبارڈ ءِ نیمگ ءَ چہ سال 2020 ءِ واستہ شنگ کتگیں لڑ ءِ ردا دنیا ءِ طاقتور تریں پاسپورٹ یورپ ءِ گے ءُ اے اعزاز ءِ رندا آئرلینڈ ءَ رستگ۔ ملک ءَ افراط زر ءِ شرح 59 سال ءِ کم تریں سطح ءِ سرا اتکگ۔ ادارہ شماریات ءَ پاکستان ءِ حساب ءُ داد شنگ کتگ۔ حساب ءُ داد ءِ ردا مارچ 2025 ءَ افراط زر ءِ شرح 0.69 درسد بیتگ، ہما کہ 59 سال ءِ کم تریں سطح ءَ۔ مارچ 2024 ءَ افراط زر ءِ شرح 20.68 درسد بیتگ۔ اے بدلی ملک ءِ اقتصادی جاورحال ءِ ہاسیں پیش رفتے۔ رپورٹ ءِ ردا روکیں مالی سال ءِ 9 ماہ ءَ افراط زر ءِ شرح 5.25 درسد بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ مثبت رجحانے، 100 انڈیکس 1816 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 120,754 داں سر بیتگ۔ بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 120,796 پوائنٹ ءِ برزتریں سطح ءَ سر بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمانے۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 بگر 39 ڈگری سینٹی گریڈ داں سر بوگ ءِ گمانے۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 22 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔